تو حالا بدے، تو قربانی زورتا۔ چکا؟ 2 لاکھ۔ من زو، 40 زو۔ تو باز برے حالا بدے، تو زو نا۔ منی لوگ دپیگے۔ لوگ دپیگے۔ او۔ او، ہاں۔ درو ور تو حالا دے، تو پس زو نہ زو۔ ما او پس زو۔ ہمے ٹائم کہ عمران ءَ زرتا، عمران ءَ چہ ساعتے ءَ رند پدا ما شتگاں۔ ما ادا شریں پسے ڈڈینے زو، 60,000 ءَ۔ 60,000، ہاں؟ 60,000۔ اچھا۔ اچھا، عمران، شما ما فواز حالاں بگی، شما سر و ریشا نہ بنائیں، کم روچ بچتا، شما کدی روے؟ ریشا ما بنائیں، انشاءاللہ۔ تو بہت بنائیں نا۔ ہاں، من تو ریوڑ انشاءاللہ، 9 میں رو شریف تو۔ بچ گرم آپ کی دکان۔ ایران دم ایران، دم ایران، جی، جی۔ جی، جی، ہاں۔ فوٹو شو کنے۔ فوٹو داری۔ نہ رے۔ او گوکا کرنی نہ دے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون شما وش جوڑ ئے؟ دگہ شما وش جوڑ ئے، برابر ئے؟ خیر، الحمدللہ۔ اچھا، منی آگا چی پیش شما چیے بارا گپاتے؟ ما ہمیں قربانی ہے، شنگ ریشاں بنائینی، سراں بنائینی۔ آؤ، میں شما سجیں گپ اشکتاں، ما اودا نشتگ اتاں۔ او شما ای گپا جنگا ئے کہ ما نہمیں روچا رے سرا بنائینی۔ بلے۔ او شمے توکا من یلہ شما درست قربانی ہستے، شما را ما درست پجہ کاری، تو عبدالفواز، تو عمران ہے، او ای درا میں درا ہے۔ شما درست ما پجہ کاری، شما درست وتی قربانی عید روچا وت کشے نا؟ ہاں، انشاءاللہ۔ شما را درست قربانی ہستے۔ جی۔ بلے شما ای چیزا سرپدے کہ شما ای گپا جنگا ہے کہ مارے نہمیں روچا تی سرا بنانے، واجہ شما ترا کتے کئی و پشت پٹان ہوتی اڈ کئی۔ بلے شما چون زانگا ہے کہ عید ءَ چہ 10 روچ پیش بلے۔ مارا وتی اگاں کسے قربانی کنت، وتی لوگ قربانی شما وت کنے نا۔ ہاں۔ شمارا عید ءَ چہ 10 روچ پیش وتی اے ریش، سر، اے درو ناکن، اے عید ءَ چہ 10 روچ پیش شمارا اڈ کنگی آں۔ قربانی والا یعنی۔ بالکل، ہو، قربانی والا یعنی شمارا 10 روچ شما کہ قربانی کنے، شما وتی قربانی وت کشے، شمارا 10 روچ پیش کنگی آں۔ مئے توکا بازیں مردم اے چیزا نزان، بلے ما شما اے ما زانی سرپدی ما شمارا ہمے واسطہ دات۔ اچھا، بلے شر کارے۔ ما نزانتا ما بوتا۔ نزانتا۔ انہیں نزانے، اے مشکل گپے نہیں، بلے مئے قوم نزانت، او مئے قوم مستریں عادت ہمیشی کہ مئے قوم نزانت و جست ہم نکن۔ جست ہم نکن۔ بالکل۔ من نزاناں زانگ نہ لوٹی زاناں، بلے جست نہ کن۔ جست بایدے، جست سکی شری چیزے۔ اچکے مئے دین اسلام مساکے نہیں۔ او، اے ضروری گپے۔ شر کہ تمہارا حال دا۔ السلام علیکم سنگتاں، چون شما وش جوڑ برابر ہے؟ اللہ شمارا وش جوڑ و سلامت کنات۔ ما شمارا وشت کنیں مئے یوٹیوب چینل، مئے یوٹیوب چینل پل مکران۔ اور مرچیگی شارٹ کہ ما پر کو، مئے شارٹ پر کنگ مقصد ہمیشہ کہ یک سوج، یک سرپدی ما وتی عوام، وتی قوم دیگ لوٹیں۔ آ سرپدی ایشیں کہ وہدے کہ عید بی، مزنیں عیدا، وہدے کہ ذوالحج اور ذوالحج پر بی، نوکیں ماہ نوک پر بی، ہما ٹائما کہ عیدا 10 روچ پش کپتا، ہمیں دہیں روچانی توکا، ہمیں دہیں روچانی جی پیسر ہما مردم کہ قربانی کنت، وتی قربانی وت کشی یا پھر آ قربانی کن، ہما مردم وتی ریشاں اور پٹاں سر اے ناکناں، ایشاں پیسرا اے کارا چی، اے کارا وتی پیسرا بکن، اے دہیں روچا چی پیش وتی کارا بکن۔ و اے دہیں روچا چی بعد اگاں اے کارا کن، گڑا آ مردے قربانی روا نبی۔ بلے ما زانیں کہ ما اے سوجا کمو لیٹ دیگا ایں کہ مرچی 29 جون ایں۔ ما کمو پش کپتگیں، مئے یوٹیوب چینل ءِ توکا کمو کار آئسا بنی بوگا ایں، ما میسج دیگا کمو لیٹ۔ اگاں شما تی کار کتا، گڑا اے کارا شما قربانی کارا دگہ کیا بدیے، دگہ مردیا، دگہ فردیا بگوشے کہ بیا مئے قربانیا بکش۔ اور ہمیش تم گپ اور مئے چینل، مئے یوٹیوب چینل سبسکرائب کنگا، لائک کنگا، شیئر کنگا، بیال مبیت۔ بیال مبیت۔ اللہ میار۔